Bismillahirrahmanirrahim. El-Vekfu vel-Veslu vel-Fasl. Kavana çine ulûm Kur'an'ı da yana peş. Vakf, vasıl û fasl. Gotiye çi ya? El-Vakfu vel-İbtida. El-Vakf vel-İbtida. Vakf û destpêkirin. Seknandin û destpêkirin. Ve huve fennun muhimun bihi yu'rafu keyfe keyfiyetu eda'il kıraati. Adı çi? Ayn keyfe ye. Neymesin keyf. Ada keyfiyetu eda'il kıraati. Yani ilmekî muhîm e pê tê naskirin çawa mer qiraatê bike. والأصل فيه ما روي عن عبد الله بن عمر رضي الله عنهما. تمام. تشيك هاتي عبد الله بن عمر عمر رضي الله عنهما قلت لقد عشنا برهة من دهرنا. ام yaşamış bûn yani em jiyan zamanekî zamanekî zamanê xwe ve inne ehedena leyu'tel iman qabla el-Kur'an. Yek ji me îman jê dihat dayîn berî Kur'an yani ewl em dielmin îmanê. وتنزل السورة على محمد صلى الله عليه وسلم سورة محمد نازل بون فنتعلم حلالها أم تعلمين حلالي صلى الله عليه وسلم وحرامها حر يعني حلالي سوري حرامي بي وما ينبغي أن يوقف عنده منها شيء لازمة بسكنادن الجميع كما تتعلمون أنتم القرآن اليوم شون يرد علم قرآني. ولقد رأينا اليوم رجالا أميرون كزامات بينن يؤتى أحدهم القرآن قبل الإيمان. يعني القرآن بري إيماني أو خد عنا قرآن هاي متميزت كي مسألة إيماني هاي وجيتنا بمعنى يقصد بري باريانتنا فيقرأ ما بين فاتحته إلى خاتمته فاتحة حتى خاتمة خوينه ما يدري ما أمره ولا زجره ولا ما ينبغي أن يوقف عنده منه. نوار نزان كأمره شيء زجره شيء وتشيك ما ولا ما ينبغي أن يوقف عنده منه تشيك لازم جمع بيسكنادن بوقف كر نزان ولا صار ظاهري في وقفه نه وقفة لفظي. ظاهري في وقفه يعني شيء بر في عمل كرن يعني سري بسكنه في عمل بكي عمل لك ظاهري في وقفه أوي ما في حم يسر وقفة أوي وقفة ومال وقفة قراءتي. ظاهري نه من كاره من دي ميزة كباش أساس في حديثي. تمام. شرحي من ميزة كباش. إيه. وعن علي كرم الله وجهه شهادة عليها رواية كرن في قوله تعالى ورتل القرآن ترتيلا قال قوتي الترتيل تجويد الحروف ومعرفة الوقف وحرف من خش درخه وقف زامبه كل ما سكنه ويتحتم أن لا يكون الوقف ما يحيل المعنى. طبعا لازمة واجبة وقفت شيء معنى خرانك ولا يخيل بفهم فهمي خرانك إذ ذلك يظهر الإعجاز ويحصل القصد چونكي واتك معنى خرانة بويش إعجاز درتي أورتي ومقصود ظاهر به. ولذلك حض الأئمة على تعلم ومعرفة إمام تشويق كنا سر على المواندنا وقفة وناس كناوي. فمن القبيح مسألة الوقف على لقد كفر الذين قالوا مثلا قبيحة وقفت كافر بنواني قوتنا بي بيجي إن الله هو المسيح تقول بسكني لقد كفر الذين قالوا تقول بسكني إن الله هو المسيح كنت بيجي الله مسيح. حال قالوا إن الله المقولة قال إيه كانت تقول بسكني لأن المعنى مستحيل بهذا الابتداء. شو في ابتداء معنى محالة وما تعمد وقصد معه ذاتا فقد كفر. قصدي فيها معناه قصد بك الله مسيحة حاشا وكافر بذاته. وقد يكون بعض الوقف أقبح من بعض. جان هيك وقف شنكا قبيح ترن. نحو إن الله لا يستحيي. إن الله لا يستحيي أن يضرب مثلا مثلا دومه إن الله لا يستحيي يضرب مثلا ما بعوضة فما فوقها. ترى صادق إن الله لا يستحيي وتسكني يعني وكا حاشا بيجي خدا حياناك. حال بكل معنى نه معنى إن الله لا يستحيي يضرب مثلا ما بعوضة فما فوقها يعني فهم مثال أني نظام مثال حيان. وتيجي فويل للمصلين ويل ويجوا ياكل بيشتكن. حال بك الذين مع صلاتهم ساهون قالوا يا تمام كي. ولا تقربوا الصلاة وأنتم سكرى وكميركي بكتاشي بيا قلت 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 نش بات بيجا قلت خدا بيجي ولا لا تقرب الصلاة وسر راسك يا تخذ بالمجنكي نسكي المجنة من أجل بي خدا تيمشي يقول بيجي وأنتم سكارى قلت يا حافظ بزا وقان زانم. يا بيجي وناجي أنجا بيجي من حافظ ما تشينا من أجل ذلك يجب في قاسي صنف بعض العلماء كتبا مستقلة بهذا النوع. كتاب مستقل في شكل شكلنا. Kema qesem el-weqfe ila enwa'in, çawa weqfê jî teqsîm kirine ban hinkî çeşîta, mîna et-tam el-muxtar, mesela weqfa tam a muxtar, el-kafî el-caiz a kafî û caiz, wel-hesen el-mefhûm, xweşik tê fêmê, wel-qebîh el-metrûk, qebîha ku germe neke. El-mewsûl. Lafzan, el-mefsûl ma'nen. El-mewsûl lafzan wel-mefsûl ma'nen. Werê. Yani lafzê wî muttasil ama ma'na ji hev aidî ye. Huve fenn yedxulu fî l-weqf ibtidai. Ev jî dikeve binê weqf û ibtidayê. فمن أسلوب القرآن الكريم حسن التخلص والاستطراد مما يستدعي العودة إلى أسباب النزول وسواه من القرائن اللغوية لمعرفة المعنى كقوله تعالى وما يعلم تأويله إلا الله والراسخون في العلم فلان. طبعا ده فن علمك يدخل في الوقف والابتداء موصول ومفصول. تخفت كذا بني أوي بني وقف ابتدائي. فمن أسلوب القرآن الكريم جاج أسلوب القرآن حسن التخلص والاستطراد. يعني مرو خشك مثلا وقت مر بقدينه خشك بقدينه خلاص بكي وري استطراد يعني وقت شي مناسبات استطراد مش مناسبات كي بيس كرن ما يصير العودة إلى أسباب النزول شو تشيكو احتياج بعض أسباب النزول هي والسيو خني أسباب النزول من القرائن اللغوية قرينة لغوية لمعرفة المعنى في ناس معناه كان فأنا ما بخشك فيك نوري كقوله تعالى مثلا وما يعلم تأويله إلا الله تأويله نزانا أنجح تفسيره نزانا أنجح خدا. والراسخون في العلم وقت عطف بكي معناه آيريه خدا وانا كنت علمي دا كوك بردانه وقت آيرينك والراسخون في العلم يقولون آمنا بكل من عند ربنا دوما وريه او يعني وكا او جي نزانن او تبيج ما ايمان بياني عصا اي متشابه. الآية يعني تنمي الآية إذا فإن على تقدير الوصل وقت توصل بكي عتصل الله بكي ديريكت يكون الراسخون من يعلم تأويله يعني تعويله نزان أنجا خدا زانه ويت علمي دا كوك بردانه. وعلى تقدير الفصل تؤيري بكي يختلف المعنى معنى ده يشتبه وين حصل تأويله بالله سبحانه وتعالى شاء تأويله صادجة خدا زانه. بو. وقد أخرج ابن أبي حاتم عن أبي شعثة وأبي نهيك قال ابن أبي حاتم جوان هذه الروايات كي قلتنا إنكم تصلون هذه الآية وهي مقطوعة ونفي آيات حضرات خوين حال بكيش هب آيدية ويؤيد ذلك يكون آية دلت على ذم متبع المتشابه وصف بزيخ وفياج تقويتك يعني إذا وصل لك يعني هب قتينا يعني والراسخون في العلم نلازم زان بالقرا فياد أو دبيشه يعني والراسخون في العلم يقولون آمنا بكل من عند الله يعني طابع أو نابن طابع تأويل أو نابن çünkü تقوية فياد كك وآيات دلت على زي متبع المتشابه يكون مثلا دوم تشابه كذا وصف بزيخ وان وصف كي وصف وان كليه بصادقتيه نوري ومنه آيات محكمات وأخرى متشابهات وأخرى متشابهات لا تأويل إلا الله والرسول والحاصل والذين في قلوبهم زيغ يتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله. وبذلك قول تعالى إذا ضربتم في الأرض وقتم دردنا مشيا سيستم فليس عليكم جناح أن تقصروا من الصلاة. سروتنا هو الميجي قصر بكن إن خفتم أن يفتنكم الذين كفروا قالوا بترسن إي كافر كوا أو بكن زرار يبدل وجدين وفكن زرار يبدل. فإن ظاهر الآية مثلا ظاهر الآية قصر كراية إيه كتر صوره به يقتضي أن القصر مشروط بالخوف وأنه لا قصر مع الأمن يعني وقت التأمين به تجفاني دابي قصرتنا لكن سبب نزول بين أن هذا من الموصول للمفصول ميزة سبب نزول آياته بيان كيف أفج قسم موصولة أما أساس مفصولة يعني موصولة يعني تمام دي أنت إن خفتنا أفتنكم الذين هي أما أساس أو قيدك أو ننا قيدك احترازيننا فهمت كيف؟ يعني غالب وي وقتي دا ياج وقت وي دوي آنه وي وشاق مثلا أو بيه أو صورنا كبار بيه يوصل نشأت دول تمام. وأن الخوف لا يشترط للقصر مثلا نشأت وإنما الكلام فيه على صلاة الخوف المعروفة بدا بحث الميجا ترسيها ما صلاة الخوف هي سروية نكو مثلا سر قصرة مطلق قصرة ما وقت والسفر بون حربي دا وقصر كر وش إن خفتم أن يفتنكم الذين كفروا ها ويكون كان قصر بكم وجدتها بشكل وهي نكو قصر ثانية شكل وهي مثلا كي وقت دجمن قارشي قبلي بل بش قبلي بل في كتاب الفقه ده ايوان شرط ايوان ايوان شكل ايوان بسجن ما يكون هناك عندك سنة مجمل ومبين من أساليب القرآن أسلوب القرآن المجمل والمبين. مجمل شيء ما لم تتضح دلالته إذا دلالته ظاهرة. نعو ثلاثة قرون ميزة ثلاثة قرون قر بعربي داج أورش استعمال كرش حيدارجي وش تهرارجي شتو تميزياج حيدا. فإن القرآن موضوع للحيد والطهر. Wel mübeyyen xilafu dalike. Ne var? إجاب مبين إلى وري يعني ما يتضح معناه نوع الطلاق مرة açık. طلاق دجار. فإنها بينت أن المراد به الطلاق الذي تملك الرجعة بعده. يعني demek بيان كيف أو مراد به طلاقي رجعت أو كرن. بشتي رجعت هي. يعني طلاقي كنت جرى كره بير كره بد بش حتى طلاقاجي كره جناق قريبينه. أما إسياب في أرتن كره. ولولاها لكان الكل منحصرا في الطلقتين. نوري. آه. يعني مثلا ثلاثة قروء يعني أوي سورة أوي سورة حيدية ويا تمام مبين خلاف ذلك أو كريا كن كريا لها سوار كريا. يعني مجمل تمام ما لم تتدلت وكسر قلت أمكاري مثلا دلك دريها بك وأم زام براج في قروء حيدن يا جيت أنا مجمل أثه. والبين ذات خلاف ذلك يعني الطلاق مرتان. الطلاق مرة فإذا بينت أن المراد به فإنها بينت أن المراد به الطلاق الذي تملك الرجعة بعده. يعني الطلاق رجعت بشيء ولولاها لكان الكل منحصرا في طلقتين. أجر مثلا أو نمبنا نور يعني مثلا رجعتين نمبنا قالك أو طلاق تاني قالوا الطلاق. وعن أنس قال قال رجل يا رسول الله ذكر الله الطلاق مرتين وتأخذ قلت الطلاق مرتان جرس كركية فأين ثالثة؟ قال إمساك بالمعروف وتسريح بإحسان. وياي يعني السيجا يعني بخاز يا الجم خو بگیره وقتی دو به یاجی او تسریح بإحسان ارض تمامی برده. جرسه باش او نکیه يعني يعني ظاهري شيء دبيجه الطلاق مرتان جي اوه مجمل اساس. تمام؟ اما بشي المبين تينه sanki مبين نه تبدي كي از بيش. تمام؟ هر دو جي مثال اوين مثال مجملينه چون الطلاق مرتان وقت جوانا نبه وقت يكون مثلا وقت مثلا في حديثي او جي بيجي طلاق تجاري. بيجي ناصص أو هي هي الإتقان في علوم القرآن. Sanki hepsi. هي أدريش يعني سيوطي تدريج من ربنا كذي رامزك. أكيد قال كده. تمام. جاكنا ما تمام. عم كده. يا شيء التقديم والتأخير. وآخر دعوانا الحمد لله رب العالمين. خوش ونكري تبليك.